السلام عليكم ورحمة الله وبركاته. كل أنتوا عنا وناكسن داود يا الملك استنا قد داوني سن كل سودوا البرام تشكن في لشدة تضباطك أو ما أنت مرتين أو بيها أقوى موي مجيء سن الله ده هم اختار يوسف أو محمد أو كم قاعدر شيخ تعال أبو هم كل سودويني أبو هرين ببرام تشكن في لشدة تضباطك. ويا السلام عليكم ورحمة الله وان بابتون. أدي هذا ضم عطين تاي أبو إن سودان تلو ترى بدن تاي كل بين تانا نقول لكم كهاي. قار كلنا كل يد أنت نوم كم سوكم لكن نقول كده ما أنا إن ما أنت وهرين كبس دوين برام تشكح لشو ده تدبات كا ياسين بالبلار شيء يوتيوب كيسة أو برام تشد هذا لقلا سو عنكرا يقولي بس ده كله ده تنات كا قرحة بدن لو نقول اسمي ما شاء الله واسوينا سوي وطيار بان دينا هاي إن حاجة مرتدى مرك عارك هذا شيء نصدر في المانتي إن inigu aan wali gudagelin laakiin sarnaanti murti walaa ugu sheegaa kulli qof isma yaqaano laakiin dadku way weydiyaan laakiin raga meel la fariistan ahay sababta lagu igbaartay waxa weeye anagu kaan doonayno in dadka naga diiday dadkan fiisa kayagu doonayaan anaga diidney haya marka aan bil qabyaalad iyo maxay ka hadlayaabay dadku weydiyaan iyadana gaar ahaaneed anagu raki danta ka hadlay baan la doonayna marka kan anagu la doonayna bulshada naga diidan kay anagu dadku naga doonayaan anaga diidan sababtaas aan anaga doonisay oo midiyada nolol barku waay ma sha Allah ma insha Allah intii waxaan ku xaq ku hadlaysan baan mar walba dhinac la saaraya insha Allah maasada ugu horeysa inaba waqtigu iska gabaabsi yahay oo aan doonayna inta ka gaadsin waxa la yiraahaa dhugasho walaal waa si fiican dhugasho in waxaan tiriyay in waxaan tiriyay 12kii shan sanoob ee ka tirsanayd sax marka ay imka 2000 iyo 12kii ayay maasadan ahayd waana maasa wadan iyo waana gabay weeye saddexla sax dugasho la yiraahdo marka ku magacaabo dugasho waxa ay tahay iyada tilmaamaysa ninkii garanayo waa ilaa eegay bali la dhageyso haya marka insha Allah way inagu gabayga aan idin soo gudbin doono marka hore sawirta waxaan salaamayaa ummada islaamka oo dhan in muuqayga garanaysi inaan garanayno ma sha ee waxa weeye waxaan ilaahay ba mahadle ee aan aad iyo aad ugu hambalyeynay uguna ay soo dhaweynay uguna faraxsanahay sida maanta YouTube-yada laga la socon karo ee la gelin doono aan u dhidhuray in maxaa ka iyo intii la qalqalisay Yasiin balbalaashe ee walaalihiin adigoo faraxa iyo intii kale arin soo qalqalisay xaqiiqda adiga aad dad mahadsantahay حاجة دم بنا وقت كرر عشان دم توحي دم بيعد فيك صح سوستان. ويا هي والله الواسف يا حنوا قبل يجي بقشو أيوم بعد بلويسي إن شاء الله فعن الدين بلعبة يا. دقيس تاي دم بالوحن سيدا ذو دم عويني. دقيس تاي دم بالوحن سيدا ذو دم عويني. دلي يري وعي لطو يونايدين دافين بيجي الله فاحو بعي هذا الكسير دوحا بان صداي هدان كو دمبالي عيلكي دببناي عيلكي دببناي بان صداي هدان كو دمبالي عيلكي دببناي داحان مرتدا كو نقديق يري مدافاني deglawan shay dalan ba ka dal ruha ku gale kadigniyay ninki dagax dixid soo dhaqaaqi yidiye soo dhaqaaqi yidiye dulku waa dabti hooyada oo lagu dhigaye dulku waa dabti hooyada oo lagu dhigaye dalanteed ninkii moodayo aadan buu dhalaye dhimashana dhexdiisan gallaan ilka dhiganaaye dharaar kalena amar baa dhaco laga dhammaabaaye dhammaanteen inaan dhoobonnahay baandhaar ku marayaaye dhacaa dheliyu dhanawciirin baa loo dhidhibay buure dhacadiid waxaa loogu dhigay dhoohanaan garane dhabarkiisa uunbay dhismiyo dhaqanan noo yaale dhalankiisa dhaayaa nidiyay uu la dhaygagaye dan loo dayo dhulkeenna uu mudan dheef dabiiciye dan loo dayo dhulkeenna uu mudan dheef dabiiciye dina waa dheeman iyo luul dhirta iyo dhagaxyaalaye war waana dheeman iyo luul dhirtiyo dhagaxyaalaye dhinacyana badan laga dhammaan webiya dhaadheere dadigoo labood lagu dhafaa dhaliyo hoobaane
بدي قول لغو لغو دفا دلي يا هوباني مسونا دينا دانسانا يدعوري بوحباية لتاي وحي دوني يالو مدادقيني درسونا يوحان دورينا مردل كيسي مردل كيسي دليل يودي بغو ساچرون قدي سدادي دي دليل يودي بغو ساچرون قدي سدادي دي دادامانا نحص باب صدا دحل ذوبية دحل ذوبية كي المود ننكي طويلة اونا داوعية اونا داوعية داي الموت نينكي دوي لا ونا داوعية ما داوعية فردغاغني دوف يوحان دامينو فضاني داقا يدن المال يدن فير صوردن بوغ صدي دوحولي يدن بي لا قرصون لاي سودي قايا يا سودي قايا توفيس نغطي دين تينا دحقالي عدو فضونطا يا داحان مرتدى كودك دقي ريما دافاني دقل وان شي دلان باكا داق دوحا كوغالا يه دقني يه ننكي دقاح ديحيت صدقا غيري كدقني يه ننكي دقاح ديحيت صدقا غيري حدان دلان ربوين با دقاية دقان كيلو اللابان حدان دلان ربوين با دقاية دقان كيلو اللابان ودائن قورتي دشرا داري اللغة دينين ديد کمپ حينا آن داي مچرا هلين دا قاتير تو لفتي دبر کخولو نقدي آن لوضا دوران دافي مينو دوفي يو غمقوهون ديگن غير كيني بمشا ودان تانا ننكان قيب كدي ديني بسمينا واحدان اقل بقا وضو بحاد هيني ديريقون بدار فضل هين ديف مكرياني ديرقينا مين وچيرون دمان هولو بددناي ديرقينا مين وچيرون دمان هولو بددناي دردهبا إتال كيسا دور ملابوحو دوري والدهب إتال كيسا دور ملابوحو دوري لا دافا ذاك وحو حقر دحديه سيرو ديقانا يي دادان سوغان وحو ميدو دم أيو دشاو سيي إسكو داب ندا لبين دشو كوديق رديا إسكو داب ندا لبين دشو كوديق رديا داحان مرتدى قودك ديگي ريما دافاني ديگل وان شي دلان باكا داق دو حقو قلي كدق نيي ننكي داق احدي خيط صور داق غيري دوغتي وحداد جيل وو تقر حماضاي تقر حماضاي بلعقية نرقوه غوفرو قد عادي افتقرطاي افتقرطاي وكاني يكبو دون دضا وحس مرداماني لعن وحو وجيرانا وردو قدو قاني دعن وحو جيدانا اردو قدو قاني دي تس دادان دا تايس وادرو ادلا مديسي inkastoo la dhoob dhoobi jiray ruuxan nabar gaadhay ruudhuniyo laf dheer ruux ka jabay dhiriskaad garane ruudhuniyo laf dheer ruux ka jabay dhiriskaad garane dhagar miinu ruuxii dhigiyo kii dhabada xaadhay dhugmatiga intuu muran dhexyaal miiris yaa dhimane warwey dhowdaye walaal muumin oo u shalay tamaydhaami warwey dhowdaye walaal muumin oo u shalay tamaydhaami dhiciiskiiyo dhammayskuna dhalmayo dheefu kala roone del dela labu man dhaco maraha xeel dheere dharnin aan lahayn loo xidhaa dhaxanka biin waaye u dhaqaaqnay dhoof iyo waxaan dhaamin oo badane gidarkii ma dheeraha la dhacayaatan loo dhuraye deel maarag kaandhoofu tegin wuu dhololaye dhidarkii ma dheeraha la dhacay haatan loo dhuraye
دقن لومه دلانكي او افغال واتن لو ديگاي ديش كي درار ايو هبين دوريسا دلاي دكت موبل كا سارم باماتي دواعي مسكح دولي لغو قاضي بان صور ديگلايا مسكح دولي لغو قاضي بان صور ديگلايا دايگاك ايو وحو دبان نهيس اني قاي دوبي دفور ذا وحاي قد قدين داد شو داي درار إياها بين وحمرت دائقة دواقسي برباحة ذا شيشي يهان أركان دحدينا برباحة ذا شيشي يهان أركان دحدينا لحن مرتدى كودك ديجي يري مدافاني دقل واشي دلم باكا دقل حقوق غلي كدقني ينكي دقح دي حيد صور دقا غيري صور دقا غيري خوبالي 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 انت سوينو بتشوبا انو وقل ايت وين فردق فوكي اما ايا ولا ما ياكل وحي كل حجي معني سو دد ها وحن لو حسين دونا ما سا ادي اد كنت غير بلا حل ما كو غش قبل انا اسمي سي يسدي بو كو يمدي كل بو كو بو كو يمدي يا قبل كان ولا لا سدر ما انت قبل ما ان جيدين ان يرو لا سي الى عد هرقيس او لا يراه ان عبد الرحمن او يرون صاحبنا وريي يرو مركا كوريها ايا لا سي برنامج دقنك كهدليا هيا marka sida runaantii wuxuu yiri muxtaar oo walaal waxaan doonayaa inaad isoo sameeyso barnaamij dhaqankaan kaga hadlo marka dhaqankii uun baa ila galay markii dambe gabayga xitaa sida runaantii in inankii maans in gabayga inankii wuu igala qara weynaaday moodi argu dareenkaygi mid kale in anigu yar reerseeg ahaan jiray waan is xasuustay waan ku shaqo tagay ilaahay waan ku guuleystay marka sida runaantii in oo halka dhurdaa waxa xawayaanka ugu yar dhurdu ayuu kamid yahay marka in halka sida runaantii de hadana waa ka in qof weyn oo noolaaba waxa uu dhigto malab uu dhigto ha marka sida runaantii uu yali dhurdaa ka habdhigte tamar i dhaameeyay anaba isku tirjintay baa hada isku tuma insha Allah shambis ban doonna dugina gaxin waa yahay shambis waxa weeye gabaygan gabaygan la yiraahdo shambis waxa weeye ilaahay naxariistii jannada siiyo horta waxa ugu wanaagsan walaalo sida runaantii abwaaninta ka horreeyay adoo muhiimada siiyo oo xikmad kii lahaa amaano laakiin anigu is amaano waxa igala wanaagsan abwaanintiiga si waaweynay marka waxa jiray deeley siinley maayeen gabayo badan oo mucaarad ah Soomaalida dawladda Soomaaliya lagu duminayay marka niish adiidan la yiraahaa shiinley gabay la yiraahaa ku af xiray oo nin walba leeyahay sheekada dad garato ayuu sameeyay marka sida runaantii silsiladda asalkaasi ku joogsatay marka shax abwaan baa silsiladdan la yiraahaa marka in kadib uu kala baxay marka gabayadii cabdi iidan uu ka hadlay sharaxoodii xaalad aan marka la gaadhin ayuu ka hadlay marka sida runaantii abwaanin badan ayaa aragtay aan la gaadhin ka sii hadasha bilmetele intima cad oo kale waxaan imi ka joognaa bilixdankii ka sii hadlay marka sida runaantii wixii ninkii ka hadlay shuruudan uga dhigay uu la gaadhin abwaanintii waxay u garan weyday xaaladan la gaadhin baa wixii oo imi ka soconaya ayaan arkay marka sida runaantii shuruudaha xidna un baa sharaxay anigu marka shax abwaan baa la yiraahaa waa gabaygii shiinleyda ah ee cabdi iidan allah yaa raxme faarax marka waxa weeye sida runaantii gabaygii shuruudii ku xidnaa iyo gabaygan marka la isoo eegana dee ninka abwaan ugu garan kara hadii laga tagi waayo anigu hal qodob oo yiri sharma la arkay shan Soomaaliyo calan ku sheekaysta sababihii keenay u maaniga gabay badan oo kale ay dhashay waxaan ku leh hadaba waa kan kusoo dhagow gabaygii shambis ee shaxab oo silsiladii shaxab waan kan bilaa shaacirnimo shaacirnimo abwaan sheegtay oo shiiqiyaa dilay shaacirnimo abwaan sheegtay oo shiiqiyaa dilay sharax baa la geeyaa murtida oo shiishado wacan shaashadana waxaa laga shaashadana waxaa lala tagaa sheeka waafiye shiishka gabayga oo bixinna waa loo shintiriyaa shibina tidaha ka roon shugulka qaarkii shilinka marka qodax tirtaad maaxda shubarta aniguna waxaan sheegayaa mid la shoogtaane shacaabtiyo dadaabtii murtidan kaaga shubayaa shacaabtiyo dadaabtii murtidan kaaga shubayaaye shiinley cabda xiday markii ay shidantay deeley shareer oodan goortay gashay baa shaamar reer dhacay shib la yiri
مركي وشربي جي شاحنم شال يا حرير بوكو ولا شغل يا داري شفير كيودي باندي وكاين شلوى براكي ماشي وشكامات وشري شعر موكران ماشي وشكامات وشري شعر موكران شاربو كذي وذا شركي فروع شركي فروع مركي اي نغوتي شرحو عيني شكاوس مركي اي نغوتي شرحو عيني شغل هذا وقتي وغران شرط كوغاتاي شف بجيدي ماشي وردي هلاي شروق دي شف بجيدي ماشي وردي فان هلاي شروق دي شنو بلد ابوان وها شاعر تجي شنو بلد ابوان وها شاعر تجي شرم هلا شرم هلا مرحوم كي وحدي وشيقي بايمي شرم هلا مرحوم كي وحدي وشيقي بايمي شيطانكو وحو شابهي وشادر الله بضم شادر الله بضم شفانا مراها كو حير شوي يقنا يلا لوش شواردي كي صوماليات شيخ يمقعي شلمت كورا راعدانا وها الدولة شرفتيت الدولة شرفتك شعب يوحي دار لا شضي هو شيء دكو جاي شاء الله نوحي بدو يري واشر كي دعي واشر كي دعي شان شان رجو كبير لا تجي دي بوما شاكينه وحو سيش الكي جلاي وقت يو قاتي شو بيجا وقت يو قاتي شو شير انت الله لا ضاينا قال شيش كي موت تجين قال شيش كي موت شير انت الله لا ضاينا قال شيش كي موت تجين شغل قالوا ويا انت ستور لا وش غي جاي شريعة سياسي كي كتجي بين لا شهر تاني بوش حي هو وقعد دجاج شو حيره داي شو حيره داي لما بيجي رونو مش هيكان عشورة هدد وينه هو شوي قوشي لنا عم باتين قوشي هنا لوقا بنطلكي شاهد وامنا هاي خير كي شريستيكا قضي شعب كي صومة شعب كي صومة شاري شاري وين إيه مرودا شوفتي قضي جيدي شت جيدي من دون سي شو كي يدا تاجن كاشا كيداي من كي شلي تقبل شروق حيان ها شاري شاري وين يا مرودن شفتي اودي جيدي شتي جيدي اون دوني سي شوكيده تاغن كاشا كيداي نيكي شاري تقبي شرب احاين شبقي تقدي لغا جبشو شيليني اي بوخدو شبقي تقدي لغا جبشي او شيليني اي بوخدو اما كاي شنتي ودلها كلا شفتو بيني شرب بال هدا يلوتو شام بيساولي شام بيساولي ابوان يا وخرو شيخ مرتدا شارع ugu diiday شارع ما مركو نعصتو شي كيت الله وشيكتي كل شدينا أفكا الله شو شبه شيء بقابصده شيء بقابصده شيء بشيء الدنيا ذا إنه شيخي أجري شاني جينا نادم كنا واكلش الشيء وحش ما حبق جاركي وهراي مران شريرينه شمسة صوب حدا واسن ضلط بقر له شوما ضيع حوش تار مدوح دنا شيخ بنتاج كذا ضيعها حوش تار مدوح دنا شيخ بنتاج كذا هذا الشيء اللي هلو ما المواء الله وشاق يستايا كل هدو نين اللي هشاكتو واشرع اللي ديب واشرع اللي ايشين اللي انوفري حد انا وحا كلون شاك وحا كلون شاك شيل كان رعاي هلك شيش وطهي شيدن لبق جاري شيدن لبق جاري شو بردن شوك تيا هلقي كان شال يرلقو عوضي شال يرلقو عوضي ايشالو كلا الله دي ان عدي كشوري مين عدي كشوري ايش الشيء يقع الله قد يجي شاهد ونحي شاهد هالك يصير شخص عارض وكتمي شعب قوة موجة شو بقول قال لي شام يان شهد دكار كاية شو الحشوح ده بين تنا ركبة شعر الكوحدم شحد ودقي سياسي كشيب يري شبك قودات شيء ايش ذي مرة غيضة كعي ايش ولا ده هداري ايش شعب كيش هالشيء هيبو كلا شيء غي ايش شو رقلا بدي اها كلا شحيح هاي هي دي كشلاق تامي يا شيل نو جوينا يو ايش الشيء يقع الموجة دي شهد ونا شهد ونا هالك يصير شخص عارض وكتمي شعب قوة موجة شو كقول قال لي شام أيام شيء ذكر كايش الحسول حدا بين تنا ركبة شعر كوحدم شعر كوحدم شاش لو لباح شبال سريح يوين أردن شان بيها هبين جورا إيه دبيت الشوب استش خروبها وحي وقشنا شلام كسينا يا شاحني هشي نقمني إيه وضع شرير يستي إيش الشيء يقع الموجة دي جي شهد ونا شهد ونا هالك سير شخص عرض وكتمي شعب قوة موجي شو كقول قال لي شام أيام شيء ذكر كايش الحسول حدا بين تنا ركبة شعر كوحدم عالم كيش نجيز تيو وجا شاع وابريجا شيخ يشريب عالم كي وقال لي شهيد كيسة شيخ يشرف عالم كي وقال لي شهيد إنجليز كيش عن شان بين شري شير لجيل واي شير لجيل شغل حمو تلياني جيري وشاح كشبون واي شاح كشبون شو بيجا يشينا يروشنا نجشيد يروشنا نجشيد حبشينا مركي لغوش طلعي أميه وشاقي شابو جشابو قالن كي ها شرفنا نوي لي شرف كي يري شرب نو نقد دبي يشيعن بس شيء قال نقد دقي شهيد وما شهيد وما خلك سير شخص عرض وكتمي شعب قوة موجي شو بقول قال لي شام يان شيء ذكر كايش ولخ شو لخده بنت انا ركبه شعر القوح حرام ركبه شعر القوح
بطة شلالك ليسا إيه بريجنا إنما هذا الشيء حضي سومالي وش يقول فين تيا عيشة كون نقطة شدال إيه وحدة بتجري أن لك على شيلين أن لك على شيلين مالك موش لقدر دقي إيه اللي قوم شيء سيء وقاعد تي كلا شاني أي كشلون بحري شتر كنا مدي نور دلعي وشغل لا يرايو إيه وبيه شغلين إيه شو بيه راب كينا رجع يدي بريضة واشيتون عن شرع وهايستو عن شرع وهايستو رجع يدي بريضة واشيتون عن شرع وهايستو إيش الشيء يقع على نوقد دقي شاهد وون هاي شاهد وون هل كسر شخص عرض وكتمي شلوح شلوح ده فأنت أنا رقبا شعرك أو حرام رقبا شعرك هل كسر شخص عرض وكتمي شعب كوة مو بيشوف كقوري قال لي شاميان شاد كارك هاي شلوح شلوح ده فأنت أنا رقبا شعرك أو حرام رقبا شعرك أو حرام كورتي شكما ديني يقو أي شكال كيبا أي شدة ده وينك عدي شغل حوو ياري أي شلكا انتي لغوش غربي عن شخصينا دافي أي حبالها لسكو شوية شورير لغر ربي شيشكي يلي شامد دي كلا شمال راعدي ششا ده رقي كاتب شيش سير حكار دوحي أي شيش أي قعل نوغا ديجي شهيد ولناي هل كسير شخص عراض وكاتمي شعب كوة موغي شوب كقوري قال لي شاميان شيد ده كاركا أي شلوح شلوح لبين تنا رقبا شعرك وحرم شده هن هرگیس یه برع یه شیخ ما معمولو شیخ ما معمول هایده هن شغلین هایی به لگل شوره شعابی قبض تیدا عصبی شبگیال لان شنتر لایل دوفو تقریشی شیا ولی تقریشی شیا ولی کل الله دی شنادو حود ریشی لین کبر ری شن کبر ری بدو شاریار لاس و حدا شالقا اسم دی شوف کرد دیگه اوجادین یال شنبال دانی یال شنبال دان شکل ایگا دیلا تیمی شوف یون نعی كين يا وركي شاعسان شوقي مالمان شوقي مالمان مقدسية شباب الذي كرا قال شكولايا قال شكولايا شباب هي فشيش قاتي يا البعض طب كوش ده شيل الكي ولا الكي دكتي بالله وش ده يا شيل الكي ولا الكي دكتي بالله وش ده استا شغل بينه شو لوق بطال وش القوشة إن شاء الله هي وحي مانتها تهاي كلا الشيء إن شاء الله هي وحي مانتها تهاي كلا الشيء أنا شهادة دير هي أفكنا وأوشا قرا إيش الروح بكتابي تكلوه هين توشوي إيش الروح بكتاب كي تكلوه هين توشوي أنا جانا شعور تيدو وأنا عشي شيء جاي شرعي ممكن جان ربا شرع شاعنا هيا شرع شرعي دول كينا أيام ما شاعنا هيا أنا جانا شعور تيدو وأنا عشي جاي شرعي دول كينا ما شاعنا هيا سومالان شورين يا شرقو باقا عشر بان شرابين يا بحية شوشكي شفردها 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 الله شاكر عن شاف لا يا شكرنا الله شاكر أن شاف الله يا هاي وأنا قا واحد قا بس يقدر أنا حرام واحد نقول مركا والله إسحاقستا يا والله هاي استامم مكشة إننا قلنا وين إسحاقنا كركنا والله إنك إسحاقستا سواء شقبي قصا سجنت لكن واجبي قا حديدا لكن أنا قا قبي قام طبعا وهم باكينه صعب تيجي دولة دم اللو وعي ملا بس تكتر ما إتراف له ما شاء الله وايس استا يا الله هيستا استا يا الله هيستا مركا درمان بينو خوختي لوها درمان بي درمان بينو خوجينا waxa weeye gabadhan darmaan la yiraahdo horta inaan aanu ilmaatina baa haye hawlo badan oo aan soo maray haye in ana ka yara weynaa haye mar laale markay qorto la qadin baa ki rag la yiraahdo lagu soo jibiyo haye meel ka gashan boo ilaaday haye imarka aan uraa gursatid baan la arag kala gurdo inuu yiraahdeen marka anigu meel ka soqabtay waan garan waayay aniguna inaan dantaydi sheegto inantana waaniye ayna si aanay hanta uga dhicin meel aan bilmetir u munaasib ahay ayu gabadhan taariin haye marka waa kan gabay ka ayun bay dhaxdisa keeli doontaa sax darmayay dadwa barashe ayna daayixine darmayay dadwa barashe hayna daayixine degmay hooyada baan u nahay uriya dirkeede dab markaad ka baydhiya haddadanood timaha diibaysay intaasan dadaal kugu jiray daal ku maray dan wadaagna way nagay ahayn There is walaal aadeed dan wadaagna way nagay ahayn There is walaal aadeed daawadayno xidhan waad duriya wogeene daawadayno xidhan waad duriya wogeene aniga waxaan damacsana dib uga laabmaynin oo uurku wuxuu doonayana دبغ يا سارة يا ميت كلو كدرم بانر او تاك دبا دير ميت كلو كدرم بانر كي او تاك دبا دير وحسي اني كددن ايان كاك ديگي يا ويني كد وين تهي هلكاي دلوخدو تالا اي ودردارن وايل وحان قتل ماريا اي ودردارن وايل وحان كود المرايا يا دعوة ديدا مقل واين ديبوغو ايضا دعوة ديدا مقل واين ديبوغو ايضا
إن هي هاي دمين وحنكا هاي دوغا آدمي دان يقاد وحان لأيكا ديكي كوك لدوتسيه طول ميكي يقمان تان نبقى هاي وانن دمياي طريقية دا إلهية حقان دائما هاي دائما بيكما الله يددكنا ويدوري يعني دم بكما الله يددكنا ويدوري يعني دقها إلهي وقال ضي إليه دون دنيا دقها إلهي وقال ضي إليه دون دنيا دقن إيان اللي تانو قيم دابين كهوس يا اللي دادنا هين ويل كرنا يا مدور خلايا وحسي إن يكاد دنيان كاك ديجي يا وين كاد وين تاي هالكاي دلوغ دو تالا يا ودر دار ويا الوحان فوت المرايا يا دعوة ديدا مقال وين تود ديجو أيضا دار ما يا هي دادا تاي هبلها دور لك عبد يا طيح يا سيدات هاي شمسات دوني دا نور تاي دافها أدون كوردن با كودا بالدقي دافها أدون كوردن با كودا بالدقي دا يريا دقي تبا دي قوم بود دا نكويا دا يريا دقي تبا دي قوم بود دا نكويا هي داو عمرون أرق رقبا كودا الحيس يمي دا معقول رقبا دانو قلي بادا ليو تقي تهبي صدات من تهي تي تي كون قوي سيدي دير حد قيلو دلي با ليس كو كاد دلي وحن لو دقلي هين واد ضب قلقا وحن لو دقلي هين واد ضب قلقا دوني هيتشعيل كان اركا سيد دبي شضي دبا شبا رقام برا نمبا داخل كو قلي دوفان ندن دعيان واد ديريرك يا قولي دي حدي اي دراغ مانتا تاهي دور سنبا حيقيه نمبا وحي دوانكا وغيال دور كان ووهليه كوكسي كما دوانا كوكا كان تاع الله نغاني هدك ديجين درمان يا هاي نكا دوني سايمية كوفسي كما دوانا قولك كان طاع الله نقوني هدك ديقن درمان يا هاي ننكا دوني سايمية وحسين ايه كاد دنيان كاقد ديقيا ايه ويني كاد دقوين تاي هالكاي دول عدو تالا ايه ودر دار واي الوحان خود المرايا ايه دعوة ديدا مغلوة انتو ديبوغو ايضا دمل وين يا الله هرجلا دالد عقبي ديغا وخا لغا دغتا ترسك قاركي دفاعنا وخا لغا غلا كينت دو دلي درينا وخاد كغ بخدا ان ددا شاي دنيا دا با قور لو ديان فيريو دورنا اي دلغي مدو كا خنجين كا دقيق نقيه حاتان عرف كلام الدوسي دلو يا كحورين تنتي سوق حدان عرف كلام الدوسي دلو يا كحورين رقدن توضا اون كو وطو دالنا بدني نين دبد وري ويلان دبد وري يا قون قال الدبرور كا او دو سران كل الربا وان كو دايقين دلوس دلوس نكي دوني بما انت كلي يا دروس نكي دوني بانديد كله يا هاي أنا جانا وحيد دمكسن هندونا يا شري طاقية ضروري قشل قوي جدا يعني ديار بانك واحد تاني يضير تمان طاي طبايله شعيل بارقونا كودل تبينه دور دورو واتي وحضان كودل مرنه أنا أخرتها أنا أخرتها
marka qalab qordu waa waxaan la duutin ayaa kuliyadan ku jirtay marka ayna yahay in mar haday rag nax taala mar hadaan aan kuliyin maherin inuu weeydii kulli rag bana dhax taala laakiin ka aad iyo aad ugu la jiwanaag sidii sidii hore ahayd maasha Allah intee in leeg baad ku soo dhex jirtay suuganta walaal waxaan ku soo dhex jirtay sidoo kale haanti abwaanimadu walaal wax la barto ee sidoo kale haanti maaha laakiin waa la dhigdhigan kara oo rag day imka gabaygayga ninka kale qoraalii wax uu kale dhigdhigan kara laakiin sidoo kale haanti shay in ilaahay day bixiyo weeyaan marka ilaa yaraantii sidoo kale haanti ayaan ku dhex jiray ilaa adigu gabayaan maxshar sidoo taago 13 jirkayga ay goorisay walaal 13 jirkayga ah waxa gabayga 13 jirkayga ah sidoo kale haanti gabay aroos buu ahaa oo ku saabsan xagga dumar marka dumarku ila yaaban ugu qosqosliyaan karanayaa oo deeqafyadeedii markii dambe aan fadhiisay laakiin gabay hal abuur buu ahaa oo leeyahay imi kama wala haya laakiin in gabadhan waa aniga ilaa basari aan noqon ahaa oo aan leeyahay bilmetelin sadu yahay hadaan sadarka gabaysiinka ka heegaaso oo aan hadal sifooyin wixii samaa ku sheego hayga sahashan oo yu qalbiga seegin wali gabay noocaas waa oo markii dambe aan imi ka dee marka aan dumarka si baaqbaaqay dee imkani way baa noqdo ka yar xishoonaya maasha Allah gabayga xigeen ku xirsay xamar kala fog xamar kale fogu waa ninka la yidhaaho dhaka udub ama la yidhaaho axmed maxamed nuur ayaan la yidhaa dhaka loo yaqaano dhaka udub baa laakiin uu ku magac dheeriyay ninkaas ayaa wuxuu tiriyay gaba la yidhaa xeelad badanley oo xisbiyada innanka hadlaysa markaas runahaantii saaxiibna waan nahay marka halkuu ka hadlay waxna waan uga qiray laakiin arrinkuu ka sheeyaa baan ku yidhay adigu xeelad badanley baa la yidhaa laakiin anigu kayga wax la yidhaa baan ku dhahay xamar kale fogu ha waliba gabayga aan ahaa idib u ahaa ninkii abwaane ka hadlaya wax nagaga beeninaya halkeena badka marka inagoo waqtigu imika inagu kooban yahay oon gabayga un kusoo noqonayna haddii ilaahay yidhaaho gabaygii ayuun baan idiin tirin doonaa haddii ilaahay yidhaaho gabayga laga dhex heli doonaa warkiisa marka xisbiyadana mowqifka uu saaran yahay waxa weeye sida runahaantii xusbullaah iyo xusbu shaydaani laba xisbi baa jira marka xisbina ilaahay xisbu shaydaan buu ka dhigay xisbina xusbullaah oo ehel ullaahi gaale marka labada wado in annaga imika xal wuxun baa noo noqon lahaa baa gabayga ku jirta xusbullaah in kitaabkii ilaahay noqon marka waa kan walaal gabaygii dhaweyn xamar kala fog insha allah bidn illahi alkariim xalladayn abwaan waa gabaygii xamar kala fog xalladayn abwaan iyo xigmadii way xidhnayd hore xeer beegtii way wiilay xushaa xulad ma noqolayna xambabuulkii baa nagu batiyo booli xooftadee xambabuulkii baa nagu batiyo booli xooftadee xigmadaha xalladayn abwaan iyo xigmadii way xidhnayd hore xeer beegti wiilay xushaa xulad ma noolayne xambabuulkii baa nagu batiyo booli xooftadee xiisa jabayna goortii ay tixaa xagatay dhuuriyey xamilkiisii awrqaad haddana xamilkiisii awrqaad haddana xadhi qalluuc diidiye xogta maqan waxaa diraa abwaan garay xaqiiqdiiye xoola laguma iibsado murtida xoogna lagu waa waa xusuus ilaahay baxshiyo garasho xeel dheere xigmadaha raggii keeni jiray baan la xaadirin jana noqotay dhaqankeeni oo layska xoora xamar kala fog bay saaran tahay libinta xaajowe xakamii ma haynayo fardaha xaariskii waday xawaaraha halkii gaadhi leed lamaba xaalayn sidii gabayga xaydhi ayaa laysku xaaduqay sidii gabayga xaydhi ayaa laysku xaaduqay xamdi mahad ilaah baa lahu xayo daayima xabiibkan jeclayn baa xishmo iyo xeel fogaan mudan xukun sare xaq soor lagu dhaqmiyo xarafna waa diin xaq ilaahay xeerkii ka yimi baa xaqiiqa ah xusbullaahi mooye mid kale noo xal noqon waa xusbullaahi mooye mid kale noo xal noqon waa xidhiidh malane xusbullaahi mooye mid kale noo xal noqon waa xidhiidh malase gaal iyo islaam tan iyo xawaa xorna maaha ruuxii qalbiga loo xawilay meel xaystaay waxa aad moodaysaana waa xufiya been xisaabta ay wataan reer galbeed xoojin ha u noqone xarbi baari baa lagula galay xeelad dabadheer waana xera islaamtii waxaana xanan ku oodeene xuduudihii ilaahay xarimay yaan la xarakayne xaaraan iyo xalaal baa mid uun lagu xaquuqaaye xag kastaaba way firi ayaa xaalkii maraya qofku de ilaahay amuu ka go'aamay inuu raacaan u garanayo wixii u dhexeeyaan uma garanayo xaaraan iyo xalaal baa mid uun lagu xaquuqaaye xag kastaaba way firi ayaa xaalkii maraya ee xeeligii bad uu naga fog yaa nagu xabaadheer xujana noqotay dhaqankeenii oo layska xooraaye xamar kala fog bay saaran tahay libinta xaajo way xakamiy ma haynayo fardaha xaariskii waday
حوارال كي قاعد ليه لما بح علينا سيدي قبل يجي حيدي أي الله يسكو حاضو قي يسكو حاضو أي الله يسكو حاضو قي الله يسكو حاضو قي هو كسو أقله حور لقدر ماي بالله هو حسجيل حلي جي أبار حمد عضاء اللي هو حرجية حفتي هرك موي مالية كيس حجناية حفتي هرك موي مالية كيس حجناية حنك كوسي جي حبكو هلا حال كيو نغني حاضر ماسك عاني كتير حاصل كيم مكان حدد ماله حدد ماله حيا بده بيا جود كحرة تاعي حافظ يورب كطال سيدين النهاي حافظ لون نقي حافظ لون نقي فالحساب ترى ميتة حقوق وتجي دنيا سيدي حوله اللي هو حراسه حرق وما قدر أطيب الله هو حريه ما قفي حمار بحر لا حال والبوقلا حقك كله شركة حقوق له أو حاضو قابضن هو هو حنون بضن هو حال افتاقية ذني حتى يضا كتمي قرنكي بان عدبا حالين حولها وحموضها والله حبسه حول العالم ساد لقى حيري لقى حدارية تلسون إركي نوحر دين حمش هو عيب حديقها كركوضا بانقي لوغو صحر حديقها كركوضا با بانقي لوغو صحر حلوفوب اللي يريد بيبا وحاستن يريواه من بحي يلدي ويغان حوكس النور نقول حسنا نقول بحيلة دو يقان حكسي نون نقوي حجنا نقطي طقن كيني الله يستحور رأي حمر كلكو في سارن تاي اللي جي حاجة واحد كمية ما هي نو هي كتا حارس كي وذا يحوار أهل كي جاري لي لما بح علينا سيدي قبل يا حيدي أي الله يسبح هذا بي يسبح هذا الله حاله يستقدي دحى أيوم بن حاضرون كعي حالا ده أمر كان دي وقت يوم وان حمص صدق وان حمص صدق حق صور مرد أنا روح ليمي شيء حقيقة حد ما يدين تي شرعيك حي انت عن هاي حمار ينك قال كفرن وحربينا حاجة كلا فقط مرد كنا حاكم أبي حق الدع قرط أركو قبل كحاب شاية حق قال مركي ورطة ما يبدي حناقة حق قال مركي ورطة ما يبدي حناقانة حق قال مركي ورطة ما يبدي حناقانة حق بقية وذان تي بيها لما حنانين حركة وني كركو يلك نوحدة حافظ حافظ ويان وحال لوح انتمايا حافظ حافظ ويان وحال لوح انتمايا حينك بوحسو مو يي وحكالي لوح تشوين واي حنيون اللي يهي نيكي حولي هلي يهي حلم سيدي سعيد ورقي حال كان قرن الله حال كان قرن الله حلم سيدي سعيد ورقي حال كان قرن الله حيران كمو يا حبس قنا تاجر حلوة تاجر حلوة حيران كمو يا حبس قنا تاجر حلوة حوق دوبان والله هي شعب حلال دي حوق دوبان والله هي شعب حلال دي حرام كان لو بتي حاسديتو حاسديتو حرد سلكي دي حرار ليسو حي حي حاول حشوتي عرور حيسن لو كي حفيز كنا وحان لو فدير روحي قال وضو الحرسي يا وحان حاجي يا حمر كل لو يقن حسبي اذا ما توت بوخ لو فشيطان حرسي يا وحان حاجي يا حمر كل لو يقن حسبي اذا ما توت بوخ لو فشيطان حقاقة يا قوم بايس حقي تاني يا حواي حكم هيسيد وادو يا حقي ميسان حقي ميسان حرير وعنا ودين تقول الله وحد نادا وحد نادا حنانو ومنانو بريضة أمبان كوكو حضوراي حكستو كوتشيرا خير هذيك أمبان حين كوكو ديغاني حكستو كوتشيرا خير هذيك أمبان حين كوكو ديغاني حسبيكا جبان اللي تيجي بوش اللي بوش حسبيك إلهي بان اللي بوش حيرات النقاط الله يا حاكم بات هاي حقيقة الرب هو لقو سوى حال كوا هالس يا هوب الله يي هوب الله يي هوب حال كوا هالس ما صدى نحل ما ترس ما صدى ولا الواحد تريين برد ويدي خلني مكسر ما تكلم كنا قدر ما أنا يا إن كتير نو إن تين اللي حيا طبعا كده سوق جلين عشان يا طبعا كده ما شاء الله وقت قصي جبا جبا ما صدى كلي نقول حكينا وقبي أنا راه وقبي تسالادو ولا الواحد قبي صدر ران تيدت قادي ويديو نفط إذا أنا كسر صار إستر رانتي وقت كان ينقل قوبان وحان لحدي ساء وحيا بيوقع عن ناش أو فلسطين إنه كم دينا وان كما كان كجاه الله يا صح إستر رانتي مركاين تيمورتي هدان قفتان لي قفتان ثلاثين عودون يوم إنه كحيو إنت تتكون أي مكوه ذا أبوان نوم مقصر رانتي قبا يقول تدعي عين كاسوك على واحد كوه كجاه الله يا الدنيا ذا نين حلاي كسيح دي بيان بيتشوه يتعايل كسيح وعي نين حانتي ذا حسابتي ذا كسيح وعي مركان النبى كمسة حنوم ردينا دين ساعتين ما كتاب كي قاطعه ويجوب بيجا مقصد كسي. هاي. مركان قبى جا وحورنا يا تراب كعك بدن قبيا ذا عن توري واهورة تراب كعك بدن قبيا ذا عن توري واهورة ما انتنا تستين نودي يا كيس أي تحم. تاريخ هورة مرتدي عن تشيب الله جو ترابا. تبقي عنك سوتين بنشري وانك تاج نهاية توس هي مرتدي كتجيب انتناسوي. انتناسوي. كمشلا يا عيار يا ما تجتون روسي هاي.
كم أنت رجليه دربان ويا مانتمان طبعا طامدي قبل بريها أنت هن مجارسين تي في هذا مجيء مرتدة تيب كقولي لا وحن وقت تناسلينا وقت بشوية تدعية ذا أفكينا هي نحو تدعية ذا أفكين هي هدها وترجمي لاي تين كاكا عيان وحبضا تبرسين لاي خلياني جا أفكيسة هي ما في يورو بلا تاجري تحدي عنو شجنا اللي يريد تلا قرن ماي تاريخ دي الصومالية اللي يسكو وضع طوري تبالا ذا مركي عنا كان تيدي قابصدي تبالا ذا مركي عنا ركي وان تيدي قابصدي هدان سي تفنيد شيرين أبوان تبقى للمويان وأنت تقول لي أنك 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 دور تان دين تبشر رضعي من تونتون كفارو أدون تابق لي واه أدون تابق لي واه تاش كبغر من كي لوح لي يتوقي لغا روري من لا طوغي كي لغا تغي روحنا تبي واي من كتوغن مرقان كي سيئة توسك قمي واي توسك قمي واي من كتورقي وين ينين كان تمرحو كينين تون كويل كي تاقي ينين كتورين بو يال من تبعضي أدوني ينين كان شاينا ولي تابين من والبا وحو طبنا يا تام النقوة تام النقوة وانا تراسة قالون أدون توان بقاري تاجر نمان الشيكتي اللواء قاري توقبي آدمي قو تب تاسو يوه توقبي حوا حضان سيه طبيعي حيالي جرين لغو طموما يو وان طلابة دي كو قرنية تهن لدافيني نفكس طاي تواوع اسكدات تي الله ينقون تي الله ينقون أدواء هبين كاة تقيي مالين كوتيمي مالين كوتيمي تضوة دا عياموه ما تشيري تيركو سايدي تيركو سايدي طومن يو بشو ناقص تيميوه ترجمية تحتحاش نكي دور يو تالي هلوة طولمون ورسول كي نبال لو تحكي لله صلى الله عليه وسلم تعالى ضحى واتي نسو بيناي أحد نبينا لقد تقيم بات الله يا ثم تدا عسرائيل نينوغي تمر ما شاكتيني تقنيم إله قلبيو تستين لغو واري تستين لغو واري لابا تلانا توقير كجري إبو نغو توس تعب لغو ما قاري چنانا آدقا كا توقني توحيد كي إبيو وردقو نغو تلال الله دو هوبا لأيي هوبا لأيي هوبا والسلام عليكم حلي ما مركا ماسين قبل كان والله الواحد تري وانا قبلين ومليا يان قليلين لكن قبل كان يمكوا في ترسنا إن لبادي كن إيوه تدوبادي بنتري مركا عادي قاس كجاه الله أنا قاس كجاه الله مركا ظروف بعدين صدر من هانتي أيه ولقي مربع من قصة دوا قصة دير بقى قصة من مركا ولقي يخوف بلا هذا نين تانو كعي وحصوص يو بريا تجو جمان تجي مركا أنا جو كي يميها وعم كنا شرط مش لا سفيري لا لا مهولي intaan ka ka imeeban burcadan ay ninka joognay tog dheer magaaladeena burcaanay marka laba nin oo qaraab ahayn baan u imeeyay marka waxaan si waqti ba jiray in hanti ama iyo aqiban midon ka soo qaado marka kii horeeyay baan u imeeyay labada mana abaal Soomaalidu de marba gacal ka mid ba lagacan qabtaa soo garanayso kii horeeyay baan ku soo horeeyay sida qurhaanti oo Ilaahay wax siiyay marka aan u imeeyay isaga bay iga walbahaar batay marka waxaan soo socday mar waxaan u socdan oo garanaya markaas sida ruhaanti markaan saddex habeen joogay oo waxba u sheegan ayaan isla fikiray waxaan ku yiri macallinkaan soo maad markaas sida ruhaanti waxaan idhi in horta adduunyada wixii Ilaahay siiyay uga daray oo marka dambe hadana waxaan sii qaaday oo adduunyadan in nin ka seexdaaba miyuu jirin oo hadana waxaan aniga baash baan sufray oo waligaa miyad bariya tagtay may waad gaftay Ilaahay intaa in laga tawso oo mabriya bilaadan baan tawso socotay may marka tudciye badan baan iska taagay markaas sida rumahanti in Ilaahay waliga ku hayay waadi lowday aduuna toobadkeen sida rumahanti arganaalka ku gaabsaday aniga gabaygana u tubkasan ilaa waan ku qancay waxaan u bedelay inaan idhaaho safar baan safar baan wallahi aniga oo tabtiyo kiima kaal aana ima uga iyaga haddeed ma ku idhaahan nimankan walba haarsan iyaga ba ka hawl badan waad ku kala go'i doonaa marka safar baan aha iyana u bedelay saa wallahi wa ma saka hadlasan saa saa bi'aad dad badan la sameeyayna runtii tusaale aanu noqonaysa abuu inta aan ku soo gudbiyo nagu dhahan barnaamijka aad iyo aad baad mahadsantahay sida barnaamijka sida qorax badan aan naga soo gashay waay walaal yaa tacashay barnaamijkan inta aanu gudbiyo noqon yaad inaad barnaamij barnaamijkan waxaan salaamaya walaalo ummada islaamka meel kasta oo joogto aabahay iyo hooyaday walaalahayo saaxiibaday oo aanan tiradooda halkan ka soo koobi karin oo abwaanina aad iyo aad u fara badan ah oo Soomaaliland nabadankoodu joogan aniga kuwa saaxiibadayda meel kasta oo joogan abwaan
Soomaaliya joogana gaar ahaan baan u salaamaya waxaan leeyahay murtida sida run ahaantii murtidu waa mid laba af leh marka waxaan leeyahay afka ay wax ku cunayno ee nacfiga ay noola u isticmaala aakhiradina ku wayna dabna way shida dejinna way keentaa saasan leeyahay walaalow assalaamu alaykum waraxmatullaahi wabarakaatuh idinkana saaxiibadeenna hawshan ii qabtayna aad iyo aad farxaan xarago leeyahay ninka maxaa leeyahay farxaan xarago balbalaashe yaasiin balbalaashe farxiya wariyad adiguna sida run ahaantii wariyanimada waxaan ku aad iyo aad baad ugu soo dhiibtay waxaan ku wariyadii lagu intifaaco noo noqo aw kaunda agge walaalo ilaahay ra aad iyo aad baad maasantay daawada lagu dhahan bidna waxaan ku soo gabagabeynay barnaamijkan xulashada todobaadka oo maanta marti inoogu ahaa abwaan sheekh jacayl oo ku magac dheer sheekh jacayl buu ku magac dheer yahay مختار يوسف أو محمد أو كم قاعد داير شيخ تعال لنا على كمرضها ويا سنبل بلارشة كنا فرح نحرضه أنا قاعد فرح مسوي إسماعيل أبو ذهب بنتها برامج كم برامج لما ذا كل من واحد كل عارفنا صدق إنه بيتكلم وعليكم السلام عليكم ورحمة الله وبركاته.